በዚህ ጊዜ ባለንበት አመት ወይም በሁለተኛው አመት ባለፈው አመት የተከሰተው ነገር ነው ስለ እህታችን ማለት ነው ሁለተኛ ደግሞ ወደ ኋላ ተመልሰን ስለ አኢመት الصالحين እነዛ ትላልቅ ሳሊሆች የሆኑ ከሰሃባ ቀጥሎ የመጡ ታቢዒን የሚባሉ ከነሱ አንዱ ነው እሺ እንግዲህ بسم الله ብለን ብንጀምር በእህታችን እንጀምር እህታችን بعند آية لاجبات فلق الله بعند آية آية من القرآن بسول جمروا قصوا يقول سبحانه وتعالى وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم طيب يهن أو كنال نا عندنا نجزي ترون وبدن نجر نجمرنا ለካ መጨረሻው የኛ ጎጂ ይሆናል አንዳንድ ጊዜ ደግሞ ይሄን ይጎዳናል ብለን በጣም የተቋጨንና በጣም የተናደድን በጣም የጸጸተን የምናደርገው ነገር ሆነዋል ምን ይደረግ ስትለው ለካ መጨረሻው ትልቅ ድል ይዞ ይመጣል ትልቅ ፈረጅና ጥሩ ይዞ ይመጣል መደምደሚያው ጥሩ ይሆናል ይሁሉ በምን الله سبحانه وتعالى بمن جرسوا آيو والله يعلم وأنتم لا تعلمون إذن الآية تكون عسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون نعم والله الله يعلم ونحن لا نعلم ولذلك نبي صلى الله عليه وسلم صلاة الاستخارة سينقرون منالو عند سوء በሁለት ነገር በቃ ይሄን ላድርግ ወይም ይሄን ላርግ ወይም ደግሞ ይሄን ነገር ላርገው ወይስ አላርገው ብሎ በጣም ሲጠበው በሁለት ነገር አላህን ያማክር አሉና አላህን ስታማክር የምትለው አንድ ቃል አለ ከምትለው ነገሮች ማለት ነው አንዱ ምን ይላል አንተ ተዓለሙ ወአና ላዕለም ትላለህ እኔ እኮ የማማክርህ ጌታዬ እኔ ለምሳሌ ልጅቷ ላገባ ትፈልጋለሁ እሷን ላግባ ወይስ ያቺ የአጎቴ ልጅ ላግባ ሁለቱም እኮ ተማታብኝ ሁለቱም ቆንጆ ናቸው ሁለቱም በዲን ደግሞ በጣም ጥሩ ናቸው ሁለቱም ከጥሩ ቤተሰብ ናቸው ጠባያቸውም በጠይቅ ሁለቱም ጥሩ ነው የቷ ላግባ አንዷ ለምን አታገባ ምን አሳወቀኝ እኔ ሁለቱም በጥሩ አይን እያየኋቸው ነው አንዷ በጣም ያኒ ጅብ ልትሆን ትችላለች አንዷ ደግሞ እንዴት የመሰለች ልጅ ልትሆን ትችላለች አላቅም ለአላህ ምን ትለዋለህ አንተ ተዕለሙ ወአና ላአዕለም ለዚህ ነው እኔ እማማክርህ ጌታዬ ለአንተ ሁሉ ነገር ግልጽ ነው የሁለቱም ልጆች በጣም ግልጽ ነው ለአንተ ለእኔ ግን ስውር ነው ድብቅ ነው እና ምረጥልኝ ትላለህ አሁን ደግሞ አንተ ጥሩ ብለህ ያሰብከው መጥፎ ሊሆን ይችላል መጥፎ ያልከው ደግሞ ጥሩ ሊሆን ይችላል ምክንያቱም የመጨረሻው የመጀመሪያው ሁሉ አላህ ብቻ ነው የሚያውቀው አንተ አታውቅም ይላል ነዓም በዚህ እውነቴ ነው እጃችን ካልሰጠን ለዚህ አያ በጣም እንቸገራለን ተተዓብ كثير እኔ ያሰብኩት ነገር መሆን አለበት ይሄ ነገር እኮ በጣም በዲራሳ በብዙ ጥናት ነው ያደረኩትና ውጤቱ እንደዚህ መሆን አለበት ማለቱ የጅሎችና የሞኞች አሳሰብ ነው ይሄ ነገር ምክንያቱም አላህ አስቀመጠው በዚህ እሱ ብቻ ነው የሚያውቀው አንተ ብቻ ስራ ጥሩ ነው ብለህ ጀምረው ስራ ላኪን መጨረሻው ግን ካላማሬ አንተ ምንም ነገር ማለት የለብህም አላህ የሚያውቀው ነገር ስለነበር ውጤት የመጣው አላህ ስለፈለገው ነው ብለህ ዝም ትላለህ እዘን ብዙ ነገሮች አሉ መጥፎ ሆኖ ሲታይህ ጥሩ የሚሆነው እንላለን ይህች ልጅ ወንድሞች በመጥፎ ቤት ነው ያደገችው በጣም በመጥፎ ቤት እንዴት ነው መጥፎ ቤት ብንል አባቷ ሰካራም ነው
መጠጥ ሲጠጣ ነው የሚያድረው ሰክሮ ይመጣል አልጋ ላይ ይጣላል خلاص አባቱ አባቱዋ የቤቱ መሪ ጠማማ ሲሆን ሴትዋ እንግዲህ መላእክት ሆናለች አትሆንም እሷም የጠመመች ነው የምትሆነው እሷ ደግሞ ምን ነበረች ጓደኞች ነበራት ጓደኛ ወንድ ጓደኛ የምትዝኮስ የምትዞረው በየንቱኑ በቃ ቀኑን በሙሉ ወጣ ማታ መጣ ደግሞ ሰዓት ተኛለች اذا ابوها سكران وامها عاشقه تعرفون عاشقه ايش عاشقه شباب ወጣቶች ነበሯትና እንደ ልብስ የምትቀያራቸው በዚህ ነበር የምትውለው በመሐከላቸው በአባትና በእናት መሐከል እነዚህ ጠማማ የሆኑባትና እናት ይህች ልጅ አደገች ምን ልትሆን ትጠብቋታላችሁ ወንድሞች ይህች ልጅ ምን እንድትሆን ምጠብቋት አኢሻ ወላ ፋጥማ بنت النبي صلى الله عليه وسلم لا لا زي لا لا ايه ولا ايه عند زي انت بيت لجتوام عند الناس فانديانو متخونو ولم يعلموها ايه من القران عندت ايه يوم على استمروات ولا عند حديث نبياتشن حديث على استمروات ولا دين مكنياتهم ببيتاتشو راسو دين يلم صلاه يلم انقلفنا متت متتنا زموت ማረግ ነው በቤታቸው ሌላ የለም ወንድሞች ታሪክ እንዳይመስላችሁ ይህ ነገር የተገኘ ነገር ነው فلما بلغت 22 سنه ይቺ ልጅ 22 አመት ሆና እንግዲህ منتهى الشباب ነው ይህ ሴት 22 አመት ማለት በጣም ትኩስ የሆነ ወጣት ነች ይቺ بدات هي مثل امها عند الناتوا ጓደኛ ያዘች افقاري يازج من اللي تهون انقدي اذا كان رب البيت يعني يا بيتو بالبيت ويم بيتو ابات كبروا يميتا كهونه لجوچو من يهونالو يانچبچبالو قالو نعم اذا كان رب البيت معروف بالدف يعني كبروا يميتا كهونه ابات لجوچو بمولو يانچبچبالو نا اسكستا يجمرال خلاص شيطان يقبال بزو نقر يكسطال سلزي لجت واحد هاولت أمت ستهون يعني قوار دنيا عزشنا السوا موت أتجمرج بدأت ترتكب فحشاء والزينة مع الشباب كذا امفروف أدرقشنا ين فحشاء بتقام بروغريس أدرقشونا وده كلب بنا وده انتن مهد جمرج ወንዶቹ ተሰባስበው ባንድ ሪክሬሽን ፕሌስ ይሄዱና እሷ ደሞ አጭር ለብሳ ምናምን ከነሱ ጋር ትወጣለች ذات يوم عند ቀን የተከሰተ ልንገራችሁ اخذوها خمسة شباب አምስት ወጣት ወንድ ወሰዱዋትና ሴቱም ወጣት ሴቶችም ከነሱ ነበሩ راحوا الى استراحة يشربون الخمر متت يتطو وهي معهم يدنسو كرار يمتال جيتار يمتال كبرو يمتال سيتوچوم وطاتوش ناتشو نسو وطاتوش ناتشو تنش كتما وطا بلو عند منافشا اندزي نو يازو انا وهي معهم ترقص لهم كلهم سكروا نزا امس وطاتوش بمولو سكروا الا واحد አንዱ ብቻ አልሰከረም የሰከረ እንግዲህ ጭንቅላጡ የሳተ ማለት ነው فقال هذا الرجل ان استي فلقچو سوا فلقچو ان እንግዲህ است النغبه ود اندرو من النغبهنا ود وجهالهنا استي كنيغا تنيا አለችው سوا አልሰከረም سوا ማልሰከረችም ነዛ የተቀሩ ግን ወንድም ሴትም ሁሉ ሰክረዋል ተመልከቱ እንግዲህ አሁን መልሱ በጣም ይገርማል ምን አላት ያ የሚያቃት ሆኖ ተገኘና እኔማ ከእናትሽ ጋር በየቀኑ ዚና ያደረግን አይደለም እንዴ እናትሽ እኮ ጓደኛዬ ነች እና ትናንትናም ከሷ ጋር ነው የመሸሁት በየቀኑ ዚና ሳደርግ ከእናትሽ ነው ሙሉም ማድረው አላት
سيتوا لجتوا بتام أي مبرات بچن كلات أو تلقى سنة كتا وروست جباشنا عند شقوت متريسة متاج أسر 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 حياة إيت يمر لو عند أنت نو كلاشن كوست أمت أشنا بمولوت إيتو بسونة لا رجفتشو فغضبت وذهبت إلى غرفة وآتت برشاشة فأفرغت عليه حتى مات بمولوت إيتوش بأنت نو سنتك تك تك أرجع قدلتشو مالتنو راسوان تألتش راسوا هيدتشنا شقوتنا نفسوان لبوليس ستيشن أسركبتش تاريكم نقرتشاتشو إسرون قدلون إن شاء الله فيتشون ينانتا قدينو إنيقن لكنو اندو وطات تساس چه زينا درقار لهو متتتال لهو وطاتوش نمي عرقوت قن يسو يوم وطن دزي سيلين ينانتي نقر تايين يراسين ونجل تايين يسوم دفرت تايين ينا راسين مقوطات عراقاتين قدل كوت يشقوت انو انيم يولاتشو انين ياريتشو سجنت السروات بس يتوش كفل قريب بزي اقر يس يتوش كفل نيالو بس يتوش كفل السروات النا سقدام التاكم سلاثم التاكم شرس السلاة من دهون التاكم انقريه باسر بيت يالو سيتوش سيسقدو ستايات شو حركاتو النا انكسك اسيو قدس هون ببات فقالت ما هذا مدنو متارقوت نسقد لن اها لكا مسجد اندزه هنا والج الشرطيات يصلينا بوليسوچو سيتوچو بوليسوچو يعني يسجدالو اهون بنغراچن لاي بسود عربيا سيتوچ بوليس allu وي بلاچو اندات تايقون نغرو بزي بعرب اغروچ يتگنينو بسود عربيا لاي هون يچلال نا المهم سيتوچو شرطوچو سيسجدو ايچنا فسالوها ايقوات انچا سجدين ديالوات فقالت لا اعرف ما تفعلون منو مسجدني علاكم اباتي ما لا استمرني مناتي ما لا استمرتني فعلمتها احدى الشرطيات اندوا بوليسوا استمرتشات من اولو الله أكبر بلا الحمد قل أعوذ كله استمرتشات انقدي لجتوا يموت قطعتنا متطبقوا ممكنهم سو سلا قدلتش وتعلمت القرآن قرآن محفظ جم حافظ جمرتش صلاة مسجد جمرتش حتى هي نفسها قلبت السجن إلى مركز دعوة الله أكبر وعسى أن تكره شيئا فهو خير لكم تمارتش قرآن حفظتش علم موسدك تعرمك مسجد بيتشاسا هون ليلت مسجد كان مسقوم جمرك اسر بيتو ود دعوانا ود اسلاماوي هواهو قيرتشو مالتنا سبحان الله طيب كزاس صلحت صلاحا فاقت من في السجن بزا اسر بيت يالو سيتوش بمولو يبلاينت تسدتش مكنياتهم بمولو صلاة سنة ضحى صلاة الليل حموس إن سنيو مسؤوم من يقرات يلم سجنو برهان قبابت يتشمانيش بزينا يجمرتشو هيوتوا أباتوا زاني سكران إناتوا زانية سكرانة لكن وطاش إنا إسر بيت قباتش فجاء حكم القصاص كسنت وربوهالا ويمكن دا عمت بوهالا يموت فرد قطعتك مت عمالتنو ممكن ياتهم سو سلا قدلج لموت تقطعشنا فردو متا لكن الضابط يا زينب برو تلقو يوتا دورش حلافي بالسوست كوكوبنو كورنيلنو جنرالنو المهم يا اسر بيتو حلافي كفرد بيت عندت تقدل بلو يموت قطعات متو ورقة سيكبل وتادرو
أزجيو نحكم أزجيو لأنها أصبحت نورا في السجن نا قراغ باوسويو يتشلج إسربيتو ودى برهان إسربيتو ودى كأن يمراتشو شيخ المشايخ بتقام بتقام يسأدات سو والتاتش اندت موتالج عليه ناسو هقوه ويمدمو تفردو لك اي رواي تشلم لكن قراغ باو يتشلج سجنو يك اي رج بتقام ستالك سنة ستصوم ستسجد راسواب التشاسي هون ست سيتو تشك اي رج لتموت نواله فذات يوم جاءت الى الضابط بنفسها سوارا سوا كونش متاشنا ولم تجده كأوفيس وطو أغنيتشو فاستدعته بعجل سبحان الله تملكتو بأسچو كويت الري أسترعتشونا كبيتو ارتبن بربتك أن كبيتو إيروت أمتا بعجل زاري الزيه اندايو بلا بقى ستناقر إذا سربيتي قال له بمولو سلمي أكبروات الناس سلمي فروات واتدرو مد أمارتنو فقالت ناشدتك الله أهنا تتشعوت على تشو بأ الله نومت أيك أن تخبرني هل جاء القصاص يعني يموت فرد مد أله المد أمارتشو ناقشها إني أملش كذاب وهلا دمو منامن ليلة أنت ودا ليلة نققر والسلام ولكن أصرت كلب تنساشنا ناشدتك الله يمت أيك أنت ياك أطيك على شو ملس اللي يموت فرد يعني يموت فرد متى المتام ما جرشا أخبرها نعم ينو ورقته يموت فرد تكتشال إنا تفرد ربشال لتموشي نوالات فقالت أسألك بالله أن تعجل الحكم باكها لتشو تلوب له تلوب له يعني اندم قدل تلوب له أنقتي راسي اندم قرد أسشك هاي بهون ومنقد اندم قدل أرقلني لتشو لماذا لت لأنني منذ 3 أيام لتشو صوستك أني هون والبيّل لتو أرى مقعدي في الجنة الله أكبر والله إني قصاو سانب يعني انبايبك أنتنا لين والله صوستك أني هون لتو بيّل لتو يني بوتا بجنة وإياي هون چالتو كيف ألت بك يه بوتاش نويلو نيال ملائكو چو يه يانچ بيت نويلو نيال بجنة زاري سوستنياك أنو يا يهوتن أرقاقتكو أهم باك تلوب لاتشو قدلون ودى الزابت اندهدن مفلقو ألج أوسطه كذبو هلا دمو أند أدرا يمليه نقرا اللي ألجو من دنو قالت إذا جاء السياف يا راسين نمي قوارت جلاد ويم سيفو يزو إني نمي قوارت سو سيمت كما قرأت بفيت باكه نقرني على تشو خلاص نقر شهر له على فيقول السياف سواني قد لي يعني بسيف قطعته يفتس أمسو من علي والله علي لقد قطعت رؤوس كثيرة جدا سنت راس نوي قرأتك تالي سنو سراو لكن كم تلكأت أن أقطع رأس هذه الشابة يتشغن بسيف أرقي أنقطوان لما قرأت فلقنا الجن بيلال ودهلا لما قرأت فلقنا ودهلا سوست أرات تقزي عندنا قريما لسنيال عليه فلما خلاص حكمو سلهوني راسين جأن أرقي أنقطوان قرأت كتالي فلما حضر غسلها أهن لياتبوات بلوسيمتو تقدم أكثر من 20 صالحات أي نساء دلم زنبلو سيتوش دلم كنزا صالحوش يميبالو سيتوش مرتي هونو اسكهايا درس إنين ماتبات إنين ماتبات تبلو تنافسنا مقفتا ترجمرو هلو
هذا هو حسن الخاتمة، وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم والله يعلم وأنتم لا تعلمون. اللهم إنا نسألك حسن الخاتمة، اللهم إنا نسألك حسن الخاتمة. يهن قصة لمج أرس عند نقر لنقرات شنين عند حديث ويم عنده سله لتسوش مالتنو نقروا دين بميازه هذا اللب نقروا يعني ستت بما بزاته سايهن وانو نقروا يمج أرشاو انتنو يمج أرشاو إرميه بمن يتش الرسال وانو نقروا الزانو يعلو. ولذلك دائما نقول اللهم إنا نسألك حسن الخاتمة، يا ربي لا تنزع روحي إلا بلا إله إلا الله. هن لك زين دزيب والوالدموش ما يغرك أهن يالله يمتسقلو يمتسقلو منامن قرآن يمتكراو تجود يمتكراو يهنا قر أنت انديان كبارر هايش فلقم مش أرشح من دنو مدم دمياو من دنو يهيوته وانا وساني السنو. انقدي يمن قراشو نقر من دنو علماش منالو لما كان إبليس عليه اللعنة، لما كان إبليس في صفوف الملائكة يعبد الله أكثر من الملائكة تقبابا إبليس درو كملائكة شو نبر ملائكة دلم سو ملائكة دلم لكن كملائكة شو قون هنا يا الله عبادة الله نمي قزاو ينبره كبزو ملائكة شو يبلت يسجد نبر سو كان من أعبد المخلوقات بتام دنكي هنو عبد الله نبر إبليس يمتهي وتهون يا الله تعالات يالو ان دعوما ان العلماء شمنالو لا تجد على الأرض بمريت مسافة أربع أصابع أرتت أت يميسك أمت بوتات تغنين بمريت إلا وعليه سجد إبليس مريت وابمولو أرتت أت يميسك أمت بوتات تغنين إبليس يسجد بات يهون انجي يعني إبليس بمر لو مريت يهده سجود يميا بزاين ببرو صلاة يميا بزاين ببرو تسبيح تهليل تكبير كان يعظم الله سبحانه وتعالى وكان من أعبد المخلوقات إبليس. هذا ألما منالو لما كان إبليس يعبد الله في صفوف الملائكة كان الله غاضب عليه الله بتأمت ألاو نبرالو أنت لمن يتألو عليه اللو عبادة يا درقي يهن دي قباتشو ولتن يوات اكسال له عند نيوات من دنو الله كان يغضب على إبليس وهو يسجد ويعبد الله حق عبادته مع الملائكة وكان الله يحب عمر بن الخطاب وهو مشرك يؤذي النبي ويؤذي الصحابة صحابة وچن ياسك أيه نبيات چنم ياسك أيه يولدات لج بهوة واي يدفني بمش بشرك قا إيالي بشرك وست إيالي عمر الله يودو نبرالو. أهون ما نومي نقرين انتنو مفتيو يزي من مالتنو هي نقر إبليس كان يعبد الله سبحانه وتعالى مع الملائكة ولكن كان الله يغضب عليه وكان غاضبا عليه وكان يكره إبليس. وعمر وهو في الشرك يشرك بالله ويقتل الأبرياء المسلمين ويضر ضررا كبيرا على النبي صلى الله عليه وسلم والصحابة ولكن كان الله سبحانه وتعالى يعني راضيا عنه. انديتي ما تقاليه نقر ماني نقر نيالستي عندك النقر راتشو نبرا النقر كواتشوم علاكم قن من دنو لمن دزي هوني الله مع سياسة تابزانو ميتقاله تروس السراد أموي أنتن الله سبحانه وتعالى يودهال لكن هكذا قال بعض العلماء ما يكفري أخي في الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. يسمّل؟ يسمّل؟ الحمد لله. بسم الله الرحمن الرحيم، وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. يه كأن قرآن آية أنّا كأن دي نبي صلى الله عليه وسلم حديث يمس ما أكوهن نو الله سبحانه وتعالى إبليس عليه لعنة الله عبادة يادرق يال الله يتعالى ونبره. عمر بن الخطاب رقمه بشر ايش انقدي اجزين لنا نتفا نور جنات مكري علش ستاندرد سيتشن نور جنة ايش انقدي نيل انقراتشو ايش نور جنة استمكري مايك فري لانش. السلام عليكم ورحمة الله وبركاته. انقدي ابليس يعو هم كل عبادة بسرعة مالتنا لله سبحانه وتعالى يسرى يالا الله سبحانه وتعالى يميت الله مالتنا ما ترش علي مالتنا إيه مسرعون إبادة بمن عينه كنا تندم مسرع الله سبحانه وتعالى ترك توتال مالتنا ما ترش علي من دونه بكسر علي عندما يورك الله راسه سلمياك بزه نتانا برا الله سبحانه وتعالى يميت الله مالتنا يا مكرانو عمر رضي الله عنه دم بشرك هنا ميوداته الله سبحانه وتعالى የመጨረሻቸውን አላህ ሱብሃነ ወተዓላ ምን ያህል አላህን እንደሚገዙና ምን ያህል መጨረሻ ላይ ደግሞ ለጀነት እንደሚወፍቃቸው ስለሚያውቁ በዛ ስራቸው ነው። አላህ አላህ አላሁ አዕለም ብላ ደመደመችው። ልክ ነው፣ አላህ ነው የሚያውቀው። መልሱ ትክክል ነው። ኑር ጀና የመለሰችው አላሁ ሱብሃነ ወተዓላ የሚወድህ የሚጠላህ በኻቲማህ ነው። ኻቲማህ ኻቲማህ ያ ጀማዓ اللهم إنا نسألك حسن الخاتمة. والله اندي من أين تكسارة نو أهن الزي بالتوك لحياة لسلاسة أمت إسلام هنا لامسة أمت ست سجد ست صوم اليوم بقنبارة تقر وطا سنت من أمن بمج الرشاء يعني بمج الرشاء هوته ولت سامنت ولت أمت عند أمت قماش أمت سنت ورسي قره ودقرا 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 يهدك مج الرشاء خاتمة وين مج الرشاء هوته الله بميت ألا وسد من الدم من أين تكسارة نو كذيب اللي تكسارة يلم يا جماعة مفرات كان لبات شو ينفرو يفلقون تألات بمتا بكتك وطه ولا إن شاء الله بسجن نا بإسر بيتها أرقو رأسه بقرار رطه جسمه بقرار رطه نا يفلقون شقر بمتا به كذيفرا خاتمة مش الرشاي هوته بزيه بتعم بمياسازن نقر ستموت خسرت الدنيا والآخرة كلها. عمر درشاو ياك نبر مش أرشاو الله ياك نبر بمن أين هو تندم الدم الدم بتعمي ودو نبر مكنياتهم هو من أهل الجنة من السعداء من الشهداء فاروق هذه الأمة بل هو خليفة النبي صلى الله عليه وسلم أمير المؤمنين مهون سلم ياك بزا بمش أرشاو هو تنو الله سبحانه وتعالى. إبليس دمو بكبرياء بغطرسة بتأبت كالله قال دم يتعلاك نبرنا بس نبر يميت ألاو سلزي الله يوده النائم ألاه لما تقر الشحن ولا ما لتني فلكوت يتشلج دمو مجمرة كففاتشو تاريخ واسد سمو عبات وازاني النات وازانية خمار خمارة السوام راسوا بزموت جمرتشو هي وتوا لما تقر الشحن الله خاتمها انتنا درجة جناسات تموت جنة ببوتها بجنة أيج مالتنو إيشي إيشي مجمرة قصة نبرة زاري بهولة تنيا وقصة لاسك باتشوني هولة تنيا وقصة من إلى المسلاتشو سجمرو من بي جمركوت إن مت بسيف أو مت بغيره تنوعت الأسباب والسيف والموت واحد. أوكي يهن أينت قد أمارجين ومجمرو من عليه إن مت بسيف أو مت بغيره
አንድ ሰው በሰይፍ ይሞት፣ በመኪና ረግጦ ይሞት፣ ጉንፋን ይዞ ይሞት፣ በጦርነት ይሞት፣ አልሙሂም የፈለገውን ምክንያት ይምጣ፣ ምክንያቶቹ ሊለያዩ ይችላሉ፣ ሞት ግን አንድ ነው ይላል። ኢን ሙተ ቢሰይፍን አው ሙተ ቢገይሪሂ ተነወዐት አልአስባብ። ابراهيم سراج باند نجر موتي، ابو انيس بليلا نجر موتي، امت الله بليلا نجر موتي، ام عبدين بليلا نجر موتي، يعني ام مواتاتشن سبب للي تشلال موتو بن عند نويلان. عجيبة. انت شو بلو اسنت تسوي موت سوالا يا شو من دي. بات اورنت ودمو سبات اورنت بمرينت سبات اورنت تكافلو. كسمانيا بلاي كوسل تغنيو بيت ያልሞተ ደግሞ ኻሊድ ኢብኑ ወሊድ አላችሁ። ሰባ ጦርነት በሱ መሪነት እኮ ነው የገባ። ሲሞት ቆዳውን በሙሉ ጅስሙ ሲያዩት ከሰባ በላይ ቁስል ጠባሳ ነበረው፣ ግን ሞትም ቢያለው። ስለዚህ ይቀያየራል። ሰብር ማረግ በጣም በጣም አስፈላጊ ነው። ሁለተኛ ምን አልኩት ልጠይቃችሁ፣ ሀል ሰብር ያእቲ ቢሸር፣ ሰብር ማረግ ውጤቱ መጥፎ ሊሆን ይችላል? በሰብር ሰብር ያደረክለት ነገር ውጤቱ መጥፎ ሊሆን ይችላል ወይ? ጨርሶ ሊሆን አይችልም ወንድሞች። መጥፎ ሊሆን ከተቻለ አላህ ተሳስተዋል በቁርአን። ሰብር አርጉ፣ ሰብር አርጉ፣ ሰብር ጥሩ ነው። ኢነላህ ይሁብ ሳቢሪን፣ ኢነላህ ይሁብ ሳቢሪን ሲል አላህ ሱብሃነሁ ወተዓላ ውጤቱ መጥፎ መሆኑን እያወቀ እንዴት አላህ ሳቢሮች ይወዳል? ኢዘን አስሰብሩ ሚፍታሁል ኸይር እንደሚሉት ነው። ሰብር ለአላህ ብለህ ሰብር ካደረክ መጨረሻው ጥሩ ነገር ነው መደምደሚያው። ሙምኪን አንዱ ይጠይቃል፣ ጠይብ ያ ሼክ ኢብራሂም አንዱ እኮ ሰብር አድርጎ አድርጎ እኮ ገደሉት። ጥሩ መጨረሻው ሸሃዳ ተቀበለ፣ አልሐምዱሊላህ። ከኖረ ጥሩ ኑሮ ይኖራል በአጅሩ፣ ከሞተ ደግሞ ሸሂድ ይሞታል። ኢዘን አሰብሩ ላ ያእቲ ኢላ ቢኸይር። ወቃለ ልዑለማ ዑለማዎቹ ምን አሉ? አክፈር አልአዕማል ዒባዳት የምታረገው ከአይ እስከ ዜድ ያለው በሙሉ ወይ አብዛኛው ዒባዳት አልሐሰነቱ ቢዐሽር አምሳሊሃ ከአላህ የምትከፈለው አንድ አጅር አስር እጥፍ ነው የሚሰጠው። ሁሉ ሁሉ በቃ የቁል ነቢ ስ ሰለም ላ አቁሉ አሊፍ ላም ሚም ሐርፍ ወላኪን አሊፉን ሐርፍ ላሙን ሐርፍ ሚሙን ሐርፍ ስንት ሆኑ? ሶስት ሶስት በአስር አሊፍ ላሚም ካል 30 አጅር አለ። እያንዳንዱ አንዲት ረክዓ ከሰገድ የአንድ ረክዓ አጅር አይደለም የሚሰጥህ፣ በአስር አብዛው። የቁል ዑለማ ኢላ ሰብር፣ ሰብር ብቻ ነው። አንድ በአስር የለም ሰብር። ጠይብ ምንድን ነው የቁል ስብሓነ ተዓላ? ኢነማ ኢነማ እንደተማራችሁት አዳት ሐስር ይባላል። ይህ እንጂ ሌላ አይሆንም ማለት ነው። ኢነማ ይህ እንጂ ሌላ ሊሆን አይችልም። ምንድን ነው እሱ? ኢነማ ይወፋ ሳቢሩና አጅረሁም ቢገይር ሒሳብ። ይህ ቁርአን ሁል ጊዜ ነው የምታነቡት። ሰብር ሒሳብ የለውም። ያኒ ማለቴ አንድ ሰብር በአስር አጅር አይባልም። ሰብር የሚከፍልህ አላህ ስብሃነ ወተዓላ ቁጥር ስፍር የለውም። እሱ ብቻ ነው የሚያውቀው። ሒሳብ የለውም። إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. እንግዲህ የመሪያችን የዛሬ ታሪኩ የምንሰማው በዚህ ጀምርና أقول الإمام أحمد بن حنبل الإمام أحمد بن حنبل ከዚህ በፊት እንዳልተማርነው ነው ማቆይኔ ተምረነው ከሆነ ደግሞ ንገሩኝ። ግን እስካሁን ድረስ ስለ አሕመድ ብን ሐንበል ታሪክ አልተናገርንም። አደለም እንዴ አቡ አኒስ? አቡ አኒስ የታስታውሳለ ስለ አሕመድ ብን ሐንበል? ነዓም፣ ስለ ሻፊዒ ተናግረን ይሆናል። ሱፊያን ተውሪ ጽፌያቸው አለሁ እኔ በሙሉ እስከ 14 ደርሰዋል። ሰሓቢና ታቢዒ 14 ደርሰዋል። ስለ አሕመድ ብን ሐንበል ግን አልተማርንም። ኦኬ እንጀምር። አልኢማም አሕመድ هو آخر المذاهب الأربعة. مجمّر أبو حنيفة كذا مالكي كذا شافعي كذا أحمد بن حنبل. وكان يحترم الأئمة الثلاثة احتراما كبيرا.
እንደኛ አይደለም አንዱ ዓለም አንዱን ይحسዳል አንዱ ዓለም ሌላን ይጣላል አንዱ ዓለም አንዱን ሊያወድቅ ይፈልጋል ላ አህመድ ኢብኑ ሐንበል መጨረሻ ሆኖ ላኪን ሶስቱም በጣም ያከብር ነበር كان يقول اول فقه تعلمته فقه الامام ابو حنيفه عن تلميذه ابو يوسف نام جمر علمي افين كفتكم بعلم سله يا ابو حنيفه فقهنا كتماريات تمارياتو يهونو ابو يوسف يميبالو كسو نبر مجمر يسمحوت عليه ويقول كم تحسرت انني فاتني علم الامام مالك لكن الحمد لله وجدته عن طريق سفيان ابن عيينة يا امام مالك علم بتام الفبن مكنياتهم بهولت مهاكل اسك 300 امت عليه ويم 200 منامن امت عليه بهولتهم ليونت سلازي ان يا احمد ابن مالك ابن انس علم يالفبن بتام نو يقچن لكن الحمد لله يسو تماري يهونو انتنو سفيان ابن عيينة اغنيهوت عليه انقدي علمه كابو حنيفه أغني كتمارياتشو كمالك دمو كتمارياتشو أغني ويقول عن الشافعي إذا وجدتم مسألة لا أستطيع أن أجيب عليه إني ستتأيقون يما لا قوت إياك كتأيقاتشون فارجعوا إلى الشافعي يا شافعين كتاب كفتنا مرسوزة أغني الله تشوي النبر يقول له هنديت نمي أكبراتشو أبو حنيفة مالك الشافعي بتقام أكبراتشوان يقول أعظم شيء فعلها الإمام أحمد سيدنا أحمد بن حنبل هلت لك نقر من نم تابعي ليادرقو يالشالي أحمد بن حنبل يادرقوت هلت لك نقر رجالو بات أم تلالك من نم سوي ما يتشلو نقر أعظم شيء فعلها الإمام أحمد ثنتان جمع السنة سنة مجمرة سب سب بارقو لأمة محمد يساوك إيه تلك إمام هو أحمد ابن حنبل أنتم تعرفون يا أخوة كان خلاف كبير واسع بين العلماء بزاقزي علماء شو بتان خلاف نبرات شو أبو حنيفة كشافعي شافعي كمالكي بزو أنت الخلاف نبر لمد أنه خلافه لأن الحديث الذي وصل إلى الشافعي لم يصل إلى أبي حنيفة والعكس سيدنا الشافعي يغنيت يا نبياتين حديث ود ابو حنيفه يالدرس يهوننا ابو حنيفه يراساتشو يفقه استيات يسطالو شافعي يراسو استيات يسطال هلتوم يلياالو مكنياتهم شافعي الامام الشافعي يا نبياتين حديث درسو ابو حنيفه يالدرسو ويم عكس ابو حنيفه يدرسو حديث شافعي يالدرسو سلازي بيجاتشو يالو حديث بسو نو ميفردو ينبرو والذي وصل إلى الثوري مثلا سفيان الثوري تمرات شوال نانتي ودى سفيان الثوري يدرسو حديث ودى للا سولا يدرسي لأننا سفيان الثوري ودو ستادر يهنو يهنو سل يأتي واحد عالم إن سعيد بن المسيب مثلا لا اندزي هنو يلان لمن سعيد بن المسيب يوردو حديث لسعيد درسو لسفيان قلعال درسو وانجلي الله تشو من نسو مكناتهم إذا اختلفنا نرجع إلى إيش يا أخوة إذا اختلفنا نرجع إلى كتاب وسنة صح إلى الكتاب والسنة إن السنة دي قرآن في تاتشو لا اللي بس زي خلاف يلم بحديثوش قن يدرسات شوالو يدرسات شوالو والسبب لهذا كان أن الأحاديث كانت في صدور الرجال وأنا نقروا تقروا من المسألة شو وقت واندموج يسلمنا تاريك مديت ندمتا انديت ندنبر اهون انديت ندهونه بتاوقو طرو نو لمن دنو خلاف يمياطوت وهولتنيا دمو لمن احاديث لشافعي يالدرسه لابو حنيفه درسه لمن دزي قال لان الاحاديث حديث النبي صلى الله عليه وسلم كانت في صدور الرجال تصفو بفوليوم بمصحف بكمبيوتر يتمزجب عدلم يتصافوا بصحابهوتنا بتابعوت لب نبر يتوقروا طيب ابو هريره كولت شبلاي حديث يمزغبه بلبو يالو ود كوفه هيدو يهونال سيدنا ابو حني سيدنا ابو حنيفه اغنيوت لكن ود عراق الهدم سيدنا احمد بن حنبل على اغنيو طيب ود فلسطين الهدم ابو هريره سيدنا الشافعي يا نبي الحديث على اغنيو
ምክንያቱም የተጻፈው በወረቀት አልነበረም። በኋላ ነው የወረቀት በወረቀት መጻፍ የጀመረው እና በሰሐባዎች እና በታቢዎች ልብ ተጽፎ ነበራል። بل كانت في الأول في المدينة وضواحيها فقط. سبحان الله يا نبياتشن حديثوش بمدينة نبأ كبابي بيتشا تاترو إزاك أرتو نبر يا نبياتشن حديث النبرم بعراق بسوريا النبرم قن صحابة وچو ودزا سيهدو ودترنت سيهدو مري وچهنو ودزا سوريا فلسطين يمن سيهدو حديثو السلاجوت مارتنو. ولكن يقول ولكن عمر نشر الصحابة إلى كل بلدان. سيدنا عمر جزي يهنقر أوك أن الصحابة وشو حديثي حفزو بي مدينة ونا بي كتماو ملاك جمره إلى كل بلدان المسلمين فنشروا العلم ونشروا الأحاديث. لكن حديث يوجد في صدر هذا الصحابي لا يوجد في ذاك. بأبو هريرة يلو بأبو هريرة لب يتمزق بو حديث بابن مسعود لا ينور الشلال، بابن مسعود يلو حديث بابن عباس لا ينور الشلال. لذلك جاء أحمد قلت لكم قرية الرقو أحمد بن حنبل طاف الأمصار ودع عراق هيدي ودع فلسطين هيدي ودى مدينة هيدي ودى مكة هيدي ودى يمن هيدي بهل أقري هيدي جمع جميع الأحاديث، جمع معظم الأحاديث في كتاب واحد مكتوب وهو كتاب اسمه مسند أحمد بن حنبل. يا أحمد بن حنبل حديث تبلو بعند مصحف تتصافي اسكي 4000 حديث يازن البر نا يسويو يادرقو ترت ما نمسو ليادرقو عيشلم. يقولون هو لوحده سيدنا أحمد بن حنبل لقلو بقلو بكا سلبتشاو كان يحفظ 1,000,000 حديث. ازي بتشا بنكم شنكلات عشن يدان الزلزال ونت ونت 1,000,000 ألف ألف ما لتكونوا 1,000 times 1,000 يعني 1,000,000 حديث يشمدد نبر أحمد بن حنبل. لذلك يسموه سيد أهل السنة. يا أهل السنة جيتا مري كوكب يتبالو أحمد بن حنبل نبر. وكان يسموه أمير أهل الحديث. وبدأ يقول لمدرسة انتنو سيدنا أحمد بن حنبل ين أحاديث كما تشنا كنتنو كسب السبب هلا أهل الرأي مبالو يا أبو حنيفة تماري وش ناتشو أهل الرأي مكناتهم بعراق سننبرو بزو حديث لما يدرساتشو بس تايتاتشو فيكه يعني يمسروا تنبر قن أحمد ين حديث ين كتاب سيصف يا أهل الرأي على تشو كهم بهلا برأينا بس تايتا تشو فيك هتبلو يقول لا تشو سكارباشي حديث تسبسبوال إن كنا بزي تتكموا على تشو. وأصح الأحاديث يا أخوة توجد في الصحيحين. صحيح يتبالو حديث إن أنت عندما توقت بخارينا مسلمنا تشو صح. وحقيقة الذي مهد لهذين الصحيحين لبخارنا لمسلم يتبالو يا حديثوش كتاب يانت أفلاتشو مسند أحمد بن حنبلنا الموطأ لمالك بن أنس. النزي هلت مسعفنا تشو موطأ مبالو يا مالك بن أنس بمدينة ينبرو نا سيدنا مالك بن أنس يسعفوت بزوشي حديث يالو مكناتهم سيدنا مالك بس كمدينة الوطن بمنات ولدو بزاد قو بزان ويموتو سلازي أحاديثوش بجو نبرو كسو. أحمد بن حنبل دمو مسند يمبالو مصحف راسات شو بخاري ناو مسلم كان نزيه لت مصحف بزو حديثوش دو بزا مسرتو معتنو. أول ما تقول أحمد بن حنبل مجمري أحمد بن حنبل سبال تذكره بحاجتين. أحمد بن حنبل سبال وندموش بهولت نقرنو متكسو
ለምሳሌ ፔሌ ሲባል ምንድን ነው የሚመጣል በጭንቅላት? ፔሌ ሲባል የእግር ኳስ ጨዋታ አንደኛው በዓለም። ማራዶና ሲባል ሐዲስ ቡኻሪ የዘገበ ይመጣልህ ወንድሞች? ማራዶና ሲባል ረዲየላሁ ዐንሁ ዐን አቢ ሁረይራ ይባላል እንዴ? አይባልም። የኳስ ጨዋታ የጎል አገባብ እንደዚህ ነው የሚመጣልህ። አሕመድ ኢብኑ ሐንበል ሲባል ደግሞ ሁለት ነገር በጭንቅላትህ ብቅ ይላሉ። መጀመሪያ የነቢያችን አሐዲሶች የሰበሰበ አንዱ እሱ ነው። ሁለተኛ አሰባቱ ላ ተጅድ ሚን አልአኢማ እምተሐነ ፊሃ ኸልቅ አልቁርአን። ሁለተኛው ኸልቅ አልቁርአን ነው። ቁርአን መክሉቅ ነው የሚሉ አኢማዎች መጡና ላ አለ እሱ። እሱ ብቻ ነው ብቻው ቁርአን መክሉቅ አይደለም፣ ቁርአን የአላህ ከላም ነው አለ። እስንጀምር አሁን ሐቂቀተን እኔ ብያቸው አለሁ ሰብር እንደ አሕመድ ኢብኑ ሐንበል ያኒ ቢላል እንደ ሰበረው ታውቃላችሁ። ቢላል ግን ከባድ እንትን ነበረው፣ ከባድ ቅጣት ነው የረደበት። ግን ለተወሰነ ጊዜ ነበር ደሞ ለተወሰነ እንትን ነበር ክፈር አልከፍርም። ከዛ በኋላ ሰይድና አቡበከር መጡ ገዙትና ተገላገለ። የአሕመድ ኢብኑ ሐንበል ግን ለስንት አመት እኮ ነው ከ15 እስከ 20 አመት የሚያህል ተቀጥቅጠዋል፣ ተጨፍጭፈዋል፣ ቆስለዋል፣ ደምተዋል። ምን ያላገኘ ያለው እሱ ምንድን ነው? ቁርአን የአላህ ንግግር ነው መክሉቅ አይደለም ስላለ። ያ እኳ አልእስላም ጃአና ቢበሳጣ ቁርአን ተፈትፍቶ ነው የመጣልን ወደ እኛ። ተፈትፍቶ ተስተካክሎ ሁሉ ነገር ተበጃጅቶ ተጽፎ ወደ እኛ ደረሰ። የቁል ስብሓን ተዓላ ወማ ኡሚሩ ኢላ ሊያዕቡዱ ላህ ሙክልሲነ ለሁ ዲነ ሑነፋ ወዩቂሙ ሰላተ ወዩቱ ዘካ ወዛሊከ ዲኑ ልቀይማ። እንደዚህ አይነት ነው የመጣን። በቃ ተረጋግቶ ነው የመጣ። አወል ፊትና ሳደፈ አሕመድ ከላም አልሙዕተዚላ ቃሉ ኢነ አልቁርአን መክሉቅ፣ ቁርአን መክሉቅ ነው አሉ። ወቀዐ ፊሃ አሕመድ እብን ሐንበል ፈቀጥ፣ በዚህ ላይ የተጋፈጠው ወይም ደግሞ በዚህ ላይ በችግሩ የወደቀው ብቻውን አሕመድ ብን ሐንበል ብቻ ነበር። ሁወ ረምዝ ልሙሓፈዛ ዓላ ሱነት ነቢ ስ ሰለም ወሁወ አይضን ረምዝ ልሙሓፈዛ ዓላ ልዓቂዳ። እና ጽናት ሰጠው፣ ጽናት በጣም እንዴት የመሰለ ጽናት ሰጠው አላህ ስብሓ ተዓላ ፊ መስአለት ኸልቅ ልቁርአን። እና አላህ ቁርአን ፍጡር ነው አልፍጡር አይደለም፣ ኩለ ልኡመራ ወልዑለማ ድደሁ ዑለማዎቹ ምሁራኖቹ ቢጅኑድህም ወሰያጢልህም ወጀላድህም በሙሉ ወታደሮቹ ያኒ ጦሮቹ አሚሮቹ ዑለማዎቹ በሙሉ አንድ ቃል ቁርአን መክሉቅ ነው አሉ። አሕመድ ለብቻው ብቻ ቁርአን መክሉቅ አይደለም። طيب لوحده ثبت كجبل شامخ ولولا فضل الله ثم ثبات هذا الرجل لكنا أصحاب عقيدة لا خير فيها. والله والله أحمد بن حنبل عند ترارا بايك أمون ورب الزاقزي أهون ودنيا يدرسوا عقيدة بتأمت فو عقيدة يهون نظر. أحمد من عراق، سيدنا أحمد يتولدوا تيادقوت كعراق نو. ولادته نشأته وموته أيضا تولدوا يعدقنا يموتوا أنتنو بعراق نو، لكن حديث لما سبسب ببولو أقرو شهدو نبر. وهو من بني شيبة، من بني شيبة من المثنى بمبال كابيلا يتاوكا. إذن أحمد بن حنبل من بني من؟ من بني شيبة. يا زوتي نقر ኦሮሞ ትግሬ እንደምትሉት እሱ ደግሞ ከበኒ ሸይባ የሚባለው ቀቢላ ነው። ሁወ ካነ ፈቂራን ፈቂራን ጅደን በጣም ከድሃ ቤተሰብ ነው የተወለደው። ማተ አቡሁ ወጀድሁ ወሁወ ሰላሰ ሰና። ይገርማቸዋል። የሶስት ዓመት ልጅ እያለ ነው አባቱና አጎቱ የአባት አባቱ የሞቱ። ከማን ቀረ? ከእናቱ ብቻ። ፈነዘረት አልገባች ስለት ገባች እናቱ። ፈነዘረት ኡሙሁ ነፍሱ
أن تعلم هذا الطفل بقى شنتو أن قد أرجع مالك سلت قباتش يهن لج ما استمر اللبن يالج إن دزيارة ستجمر حفظ القرآن وعمره 7 سنة. سبحان الله العظيم لجوجاتشن يواتشوستي سبت أمت لجوجاتشن تملكتوستي أرى توتي لجوجاتشن إن يراساتشن يا 4 أمت يا 5 أمت لجوج قرآن يمي حافظ سنتنو سنتنو 1/100 أهونم أحمد عمره 7 سنة حفظ القرآن تمام وكان بارا بوالدته بات أم مأزوزي هونو يناتون كبر يمتبق سونا بار والفرق بينه وبين أمه كان تنش على مقبابات كومو كناتو قاية نبارو عند تنش نقر نبار كانت أنها تريد التأني في التعليم السوارة قابلة للتستمر وتفلق نبار وهو كان شديد الحرارة أن يتعلم بالسرعة السجن عند سامت بعندك اللي مارو بتأمي ترنبر مرة خرجت إلى الكوفة هو يقول خرجت إلى الكوفة ودى كوفة والتهوالي أن أتعلم بدون أن أخبر أمي الناتين بسلالتشن السوان سال نقر ودى كوفة تمهرت لتمرت بيدا علمي يوطه يقول لا تشوف يعلم فكر من دال لو تاك الله تشوف الناتون بتقام مؤزوز نبرو تأزاز الناتون تأزاز يسمع نبر الزيقن ساينقرات ودى عراق ودى كوفة والتامالتنو ففي الطريق أصابتني حمى يناتو دعا مسلين وانتني أزو بمن قد حمى من دنو حمى تكسات تكسات يازو يعني برد برد يعني تكسات يازو ورجعت واعتذرت من أمي ومن ربي وبا يازو مالتنو تملس كنا قنبس بيين ناتي كرتار قلن يالكو كزاد أمو استغفرت لله سبحانه وتعالى كالله أنك ناتي تارقوا عليه كان واحد عالم اسمه إبراهيم ابن شماس يتابع أحمد ابن حنبل وهو صغير قدنيا نبرو أحمد إبراهيم ابن بالو هل زي كتاتلو نبر وكان يقول والله إني رأيت هذا الغلام وعمره 8 سنوات يحيي الليل في الصلاة أحمد بن حنبل يسمنت أمت إدميات شو هونو قنا قنا كونو شنتو يالت أرقسونو بين يسمنت أمت يسمنت أمت هونو قرآن كامل حفزو صلاة الليل سيساقدو بأينيات شاكو اللهو والي قدنيات شو وأقول أن هذا الغلام سيكون عالما بارعا في عصره يسويو ينابا سمنت أمت صلاة الليل يجمري علمي جمره يا أمة محمد بتقام تلقوا عالم بجزيه لهنه عليه أحمد علمته أمه في طفولته الخط تملكة قدي الناتي ما تدرقون قري اللم الأم مدرسة إذا أعددتها أعددت شعفا عريقا تمام الناتنج من استمرت شو مسلات شو هاند رايتين يعني خط اندي تارغو اندمي تصف عربينيا لك اند تايبين يصف نبر اند تايبين الو يعني تأمري هون يأج صفت نبرو احمد الناتون يستمرتشو فان يكون خطه جميل ينقر بتقام تتك امبت احمد بن حنبل يرزقو قبي بزي هذا الرقو يا احمد رزق قبي بزي هذا الرقو لما وصل عمره 16 سنة كان مسؤول بريد الحكومة عنده يبوست أوفيس مرينة برنا من عليه ربا كاتشو ترو يميصف سوكو فلقنال دبداب بيوتشو يميصف اللن يدبداب بيوتشو أرئيس يميصف اللن ترو إجيال لو فلقنال سيل يا أحمد بن حنبل أقوت ريون دمي لجال لتبلو وسدونا يبوست أوفيس آفي هنا من أحمد بن حنبل تمام ولكن الذي أعجز المسؤولين
لكن بوست اوفيس የነበሩ መሪዎችና ሰራተኞች በጣም በጣም ከሱ መስማማት አቃታቸው ከአህመድ ኢብኑ ሐንበል ከኔ ጋር አላችሁ አልተስማሙም ለምንድን ነው ያልተስማሙት አቃላችሁ لأن أحمد بن حنبل إذا وجد في الكتابات شيئا حرام يرفض أن يكتب يهن تصاف سيلوت يا نبوال الله يودو نغر كوني حلال كوني مباح كوني يصف الله شوال تنش حرام كان لو ويم سدب كان لو ويم فتنة كان لو ألتصف ميلان ويقول أعطيه لإنسان آخر يهك سراء هدم لكن أحمد بن حنبل نزي نبر الله بستن نعمة يا الله ان معسي على رقبتها الكل الفلق ميلال يهن تصاف الشي ترو كهانا يصف الله جوال عند الله مياس قطعك هنا قلنا يصف من البر احمد بن حنبل صوص تقزي ودا حج هيدو ان حج جمالتنو ولم يكن له مالا الا 50 درهما يحج بها عند كان ام سابر بيتشا بام سابر بيتشا بمن قد يهيدو تكترو يسرو بمن قد يهدو تكترو يسرو مكة سيقابو تكترو يسرو المهم بزام بزام حجار قوي متعلو مرة سرقوه عندكن لبسو بمولو أو توتو شفتان ليبوش متو لبسو بمولو سرقوت ولم يستطيع الخروج من بيته راك وتاتشوهنو عندك انت امن عند الشرق نبرتشو عوراتشو بشات أمتمو لمسجد مهيت أكاتاتشو لسوق موطاتم أكاتاتشو لبساتشو بمون تسرقوال عندو متأنا من علاتشو انكا جنزب نا لبس قزاء مقب قزالو عندو مسكين سيدنا أحمد حنبل سيجنكو سياياتشو انكا جنزبنا مقبنا لبس قزاء علاتشو فقال له خذ هذا الفلوس قال فكيف تشتري إن من قالوا أحمد بن حنبل لا جنزب هنسب سبنا إني ألف اللقم قال فكيف تشتري أليس عندك شيء ما عند شيء طيب إن ديت أرقى قراءك وتسات بلا فقال أحمد بن حنبل يقول لا شنقر حلال لما بلا تفلق قال له عندي يمي تسقف نقر يلها مالوت إن ديت سقفين هندي آويني يتسفت شلو تالينينا استي أن نقر يمي تسقف قال بمن قدو كونو በመንገድ ወደ ሐጅ ይሄዱ እሺ ያለኝ የሚጻፈርና ወሰዳቸውና ጻፈላቸው وعطاه درهمين ሁለት ብር ሰጡት ሰጣቸው فقال له ساچو ለመውጣት አይችልም እንግዲህ ራቆታቸው ነው በድንካ በዚህ ሁለት ብር አንድ ብር ልብስ ግዛልኝ አንድ ብር ደግሞ ምግብ ግዛልኝ ብሎ ሰጡት الى هذا اليوم كان احمد ياكل بخط يده لانه خطاط جدا بإجو أنتنو صفت يبلا نبر أخذ علم الشافعي وعلم أبو يوسف أبو حنيفة يعني وعلم علماء كبار وهم في مختلف أمصار الدنيا بيما كتموا يهدي بزو علم سبسبه ولما حج قال هناك عالم اسمه عبد الرزاق ودا حج هيدنا عند جزي منالوت عند عبد الرزاق يمبالو بيمن تلوك علم علنا ودى الزهيدا انما رالوت قال لابد ان اذهب اليه اذن دزي كوني كعراق ودى يمن مهيدا اللبين عليه لا كحج كحج كمكة نو يعلو كمكة ودى يمن مهيدا اللبين كزا الزا تمرى اندقنا ودى اقري عراق هيدا اللوالو كسات شوقا عند عالم عليه يحيى بن معين بلو عالم اللي هلتم تسمامونا حج ادرقو ودم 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 يمن لهدو لمارونو وهم يستعدون ودم يمن لمهد يتزقاجو راسو عبد الرزاق عالمو حج لما رقبلو ودمك بك ألنا أغنيوت قال يحيى ودنيا شول أحمد بن حنبل الحمد لله عبد الرزاق عالمو ودا يمن هدن كسو علم نوسدالن ايالن راسو عبد الرزاق متقلن عليه
ولكن قال أحمد لا لا ألا تشو يا يحيى أنت كفلك كادر قنجي نما لا ألو الرجل جاء يحج لن يعطينا كل ما عنده لضيق الوقت عبد الرزاق يمتاو حج لما رقن نجي لن تنى لن يلما استمر لم يمتاو ونتنيا إيمان كان له ولتنيا فلاقوت كان له الزاب وبوتاو هيدن سفي وقت وسدن ممارا لبنجي ازي قرى من قدو سوسارات علم بسطن اي بجماله فذهب ففي الطريق نفد ماله نا بتشاون احمد بن حنبل بتشاون ودا يمن هيدو بمجر بمنقد مقباتشو علك فقال والله اني عاهدت نفسي الا الا اخذ من الناس كسو ان دال وسط عهد قبتشان له كسو الوسطم الو فبدأ يعمل حمال فمن قد نو يسروا اهون يسو انتنو اقا مشاكم انا قنزب ماغنيت الزاهدو كولي يسرالو الزاهدو تشاكام يسرالو الزاهدو انتن يسرالو تنش قنزب سفسبو اندقنا ودى يمن قطلو فاخذ العلم من عبد الرزاق كعبد الرزاق الزاقوش بلو سنتكويتو بزو علم وسدنا اخيرا رجع الى العراق بلد عمره كلها وعمره 35 سنة سنت عمت هيدو اندموج كاقرا تشوف سنت عمت ودتو ستي متستو سكوني ياسرا 6 عمت كاقرا تشوف ودتو حج ادرقو ودي من هيدو سنت امرو نعم اسرا 6 35 عمت سيهونو سنت نو فرقو اندموج اسرا 6 نبرونا 35 سيقنسو من 9 عمت 9 ادلم ك35 عمت 19 عمت ادلم او 19 عمت بيمن هونو كتلقو امام عبد الرزاق بمن بالو علم وسدو مالتنا قال له احد زملائه يا احمد الا يكفيك كم حديث يا اخي سنت حديث سبسبك اي بقى هم اندي 35 ادمي هنا هون اتا غبام عرفات كمت مالوت تريد ان تجمع كم تريد ان تجمع سنت حديث ما يسفلقها له ادمي هن كو بمولو حديث بمسبسب كو اطفاوا له 30 شي حديث اي بقى هم قالوا قال لا قال اذا 60 شي حديث اي بقى هم قال لا عنده من قالوا باكاتشو توت متو شي حديث كمي سبسب توت عليه فقال لا متو شي ما الفلق مالي قال له كم قال احمد قولته الشهيرة بتام اسكهون درس علماء شمي استوسوات يسوك المن عليه من المحبرة الى المقبرة عليه من المحبرة الى المقبرة يعني كسكريبتو ودك ابر يعني من مالتنا يتوسن جزي اللنيم بحديث ما الوسنم بعلم بادميم بامت الوسنم ادميم بمولو قبر اسكم جبا درس امار الله علاچو خلاص زي لا انجلي ابقون متيق توت كني قالاچو من المحبره محبره ما مصاف بت قلم نو كايجي قلم ساي لي قبر رم جبا علي اذا አሁን ወደ አገራቸው ወደ ኢራቅ ተመለሱ የ35 አመት ነበሩ እስከ 40 አመት ስንት ሆነው 35 እስከ 40 5 አመት በ19 አመት የሰበሰቡት አሐዲሶች በ5 አመት አንድ መጽሐፍ ጀመሩ ሙስነድ አህመድ ኢብኑ ሐንበል የሚባለው ከ40 ሺ በላይ አሐዲስ የተሟላው መጽሐፍ ሰበሰቡ ማለት ነው ሚን 40 سيبدأ نعم 4 عمت كدرسوا أهون حديثوشون سبسبوا يكوفا يبصرا يهولتم كتماوش عراق كتماوش تلقوا علم ودري للاتشو علم هونو مالتنو يعراق هزب بمول ودداتشو
ተማሪዎቻቸው በሺ የሚቆጠሩ ሆኑ። ላኪን ያ አላህ ግብር የሚባለው አለ። አንተ ቤት ስትገዛ ግብር ትከፍለታለህ አይደለም? ለህይወትም ግብር አለ። አላህ በፊትና ወደቃቸው ትልቅ ፊትና። جمع الأحاديث على رواية 700 صحابي و100 صحابية. النبي الزاقزي يا أحمد بن حنبل علمنا أحاديث منشو كسبات متو صحابينا كمتو سيت صحابي نبر سبات متو وندشنا متو سيتوش صحابي وش كزا يتلك أمو صح انتنو علم نبرو. وبدأ دروسه في بغداد وتجمع عليه 5000 طالب. انقدي المس جمرو 5000 تماري وش نبرو ساتشو سيكمتو 5000 تماري وش يا يز بفيت يالو لو ودو هلا يا نقري بستو هلا يالو بستو هلا يا نقري اسكا 5000 تماري وش نبرو واتشو. سافر أحمد إلى بلد والناس تعرف اسمه وشهرته. أهون أحمد بن حنبل مان مهون بمن لو يا عرب أقولش إن إسلام أقولش يتوك أنا. لكن من رآه قليل سيدنا أحمد إن يجيب تام تقتنا شو سمو يميا قطجن بشي يمي قطر هزبنه. يا عندك أنا نقدر قواتنا بتأمي متوقع تاريخ يساتشو. عندك أنت سافروا يالو دخل المسجد أحمد بن حنبل عند مسجد قبلنا صلاة العشاء سجدوا من قد ينانو يمتن يبت بوتا يلم بمسجد لاي بتفبلو بقى الزاتنيو وتوسد يعني جامعون تترسو الزاتنيو ماتنو. فجاء الحارس يمسجد تباك متانا فقال يا رجل اخرج اهون كعشابو هلا مسجد يزقالو تالو. قال انا غريب اندي اني كو مسافر نين ثواني جزيل ثانية أنبياء لا شونا بقالي ثانية بلو ببر بركفتو كهلو برجناو جبالة منالة أكانو بهاي القطو أو التأجو. أحمد بن حنبل على من ينفتك فتو ينكتك قطو بعلمه شو نقريه يما يوكه من دونه ملو الذي لا يعرفك يجهلك لالو والذي يجهلك يؤذيك يما يوكه يقودها لالو. أحمد بن حنبل مهون أتشون من مهون أتشون أك أم سويو عن زملاء كنوا فراش يمسجدو تراجنو بيجات شون نب إجرات شو يسابي يسابي بزا كمسجدو تعالى شون نا مسجدون زكتو هدي. فجاء الحارس وجره إلى الشارع فوجد خبازا بوج عنده دبوجا غاري أجنو فقال له ادخل يعني برجنا وجهنا الزي بابوي دابوي جاجر كنا وموك إلان الزي بتتنيا بلو الحمد لله ولو استأس جبوات شو ما تنو جبونا تنيو وهو نائم. سيدنا أحمد بن حنبل تنيته يالو نقولي هو من أعبد الناس ومن أعلم الناس نوع شو أحمد بن حنبل. سمع أحمد يسبح سمع شو اسمه سيدنا أحمد يا دابو غاغاري تسبح سيادرق سموت يسبح ويحلل وهو يعمل دابوني يا غاغاري ليتوني يا بكا سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر إلال. فتعجب فسأله أحمد بن حنبل يتأيكال منذ متى تسبح يا بني كسنت أمتنو يجمركو يتسبح يسره. قال منذ سنوات طويلة بس انت عمت لبالنا وكدرون يا جمركوت. قال لا تتعب بزي سرعي يسرع ملاسه بذكر يتنتبات به عتتشقر مالو. قال لا. قال وجدت له أثر يتسبيح متادر قو نقر وطيتها قنية هلت. قال نعم يا إمام إمام هنا شو آيكم قدي. قال يا شيخ نعم على شو. قال من دنو وطئت اغنيه التي ذكر ما بزات وطئت اغنيه التي من دنو قال. قال ما دعوت الله إلا استجاب لي. الله سبحانه وتعالى يهن ستعين بيدعا كدركو عندك أنكوان كالكولونيا هكم إلا دعاء واحد عند دعاء اللي سكهون درس على اغنيه هتم
أنتظر من الله أن يستجيب لي جنك إلى تاتان بكأن يهدو عم الله عندما يستطيع قال له عليه. قال وما هو؟ قال أن يريني وجه أحمد بن حنبل. very accidental انتنوي نقر يا أحمد بن حنبل فيت اندي أساين بزوج زي الدعاء در كلتنا سكاون درس على ساين يم على تشو. فضحك أحمد بن حنبل فقال ها هو أحمد جاءك يجر برجله. يكو أحمد بن حنبل بأقرته قطمت ألهكو أنت أحمد بن حنبل لو أو فتعانقا تكاك فو تساسمو أنت أحمد بن حنبل أو خلاص تكاك فو المالتنو تسامو ما شاء الله ياو يال أنتنو يال تكبل لت دعا تكبل لت. إذن سيدنا أحمد بن حنبل بزي مصحفات شو مسند بمبالو أربع شي حديث متوشي مكررة متوشي أسرشي يتلقى قمنا ببر أو تتسو أن يهن مسند أحمد بن حنبل إبرار إشي أهون ودفتنا ولو سداتشو يهن هلو يالو سيدنا أحمد بن حنبل أن تلق فتنا الله ورد باتشو ندالكواتشو النزاء علماءاتشو النا والتدروتشو جنرالوتشو بمولو يأقر مريوتش قرآن مخلوق نوالو أحمد بن حنبل لا عليه. بدأت الدولة إجبار أحمد بن حنبل ليقول أن القرآن مخلوق أبا أقريت بمولو كأميرو قهنو قرآن مخلوق إلال كأحمد بن حنبل يتباب بروت هاس الدست علماء بيتشان ببرو. ثم لما زاد على العلماء الضرر والعذاب الناس يدبدبوا سيتشفتشفوا يعني بسر بيت اسقبتوا اجاتشوا سيقرطوا سيادمواتشوا بقى يقدلوا زتين بيتشا قروا كأحمد بن حنبل زتين علماء بيتشا قروا. ثم زاد العذاب عذاب دمو اهون دمو بتقام علماء تشون عندان غزي جوراچو يقرطاچوال عندان غزي طفراچو ينقلواچوال عندان غزي بمدبدب ابد اسكم يهون ادرغوال عندان غزي يموتالو بمچرشا احمد بن حنبل بتچاچون قرونا عند محمد بن نوح يميبالو كساچو كاغري اهون انغدي كا 6 علماء سنت قرو 2 من يميلو قران مخلوق ادلم يميلو. ذات ليله جاء عساكر ليلته كنا بليلت بتشلما والتدرج متونا بسنسلت أسروني علو وأخذوني إلى الخليفة ودا أمير وسدوني. الخليفة اسمه مأمون يمين بالو خليفة له يقول أركبوني على حمار وأنا مكبل بالحديد ببراتها برتنا يسأسر إسر أرجو بعند هي أو تتو ودا أمير لك وسدوني. فوجدت في الطريق واحد أعرابي فمن قد أنه قد أرتنيان واغنيهن فقال لي أنت أحمد بن حنبل علي؟ قال نعم. قلت نعم. قال يا أحمد أثبت يا أحمد فإنك إن قلت بخلق القرآن ستضل وتضل بتقام لتتأفانو بلهبت أنا قرآن مخلوق ندت بلو عند جاهل يالتماري قد أرتنيان نقرين والله فطمأنني هذا الكلام لبين قد أدرقوا يزي سوي ونقرالو. فأدخلوني إلى المأمون أهن تاسرون وبسنسلت ودا أمير قبا فدعوت الله على الباب انقريه فجمريا كرامات تملكتو اندمي تشفتشفو اندمي قدلو اندمي قرفو ياكالو بزاباب هوني دعا درقوالو. وقلت اللهم إن القرآن كلامك ليس بمخلوق اكفني من هذا الأمير الجبار كذيبة أمت إبتنيا هنا أمير أقرها قلني باك جيتها يالو أهون أسرون ينا أسر بيت وسرون إذا عندك أنه لتكون أسكويتو ودا أميرو لما أميرو تنشتاموال إذا كذي
ساتشو سيغبو اميرو تاموال ساتشو دمو دعاء ادرغوال اهون هولت سوست كان ازا اسر بيت اسكويتو امطو تالونا اميرو امطو تالونا ودا اميرو ييهدو. وقبل ان ادخل جاء واحد يقول الخليفة مات اميرو موت يمبال وري متاله. قلت الحمد لله. فتولى بعده الواثق يمبالو اندو دمو امير متاله. فرجعوني الى سجن نغري اميرو سلموتي نغرو سكرمير اسلام سكرمير رغاغا ود اسر بيت ملسوني اغروچو اجاچو بسنسلت اند تاسرو نو. ومعي محمد ابن نوح ياو كساچو يقرو اندو عالم نبر اسوم بسنسلت تاسرو هولتوم يغتتو يوصلو يامطو ناچو. يقول فانزلونا من على السقف دلو اند دلو اند دلو اند دلو تاقالاچو بالدي اند بالدي كذا كطاراو اندزي لك اند بالدي طالونا لذا بغمد اسرو ود تاچ طالونا علي. وكان هناك سكران اسر بيت كونو نا احمد بن حنبل بسنسله طمر مرمر ابو اسرو اند بالدي بالدي وها لمقدات تستفلق من دونهم ترغو بالدي ودو وها تطلو اللهنا وها يزو يمطال انزي دمو لك اند بالدي طالونا علي ود اسر بيتو. هناك وجدت سكران عند يسكر سو اذا سجن اغنيه عليه سكران على خمر يقول فجلدوني احمد بن حنبل من لالو قرفوني قالوا قرفوني قرفوني. يقول السكران اذا تسروا سكر من لال اعددت عدد الجلد احمد بن حنبل سيقرفوا عند هلات صوست يالكو قطر ربر عليه. فلما وصلت ألف ومئتين جلدة تعبت حتى توقفت عليه. شيه لتما تما قررت سيقرفوا أحمد بن حنبل سلتشن ينا مقطر توقت عليه يعني كذاب لا يتقرفوا مالكم. يقول أحمد قال للخمار ملسوا ينا قسل بقسل دم بدم هنية الزات قالوا ينا كسكر موغا كجبية يالله سكرامو من علي علي انت احمد وندمو شاترسو مجمّر يا الكواتشو ان مت بسيف او مت بغيره تعددت الاسباب والموت واحد موت اندنو احمد بن حنبل يهلو يدمو يتشفتشفو قداتشو كارفو انتنيالو الموتو. يقول احمد سيدنا احمد من لالو يه سكرام كان يقاية تهسري عندك أنا علي عليه أنت أحمد الذي نسمع أخباره سيد أهل السنة يعلماء أهل السنة تبالو جيتها تونا مرياتو أنتنا والعالم والعالم تتكلم عن محنتك. قال نعم إنين يالاتو. قال اصبر يا أحمد تقول انقري تملكتو انديت هدية عند ستاتو نا منالو اصبر يا أحمد أنا خمارو نو يا سكرامو نو مناغرو اني علي خمار كل غزي سكرالو تاسرالو تغرفي يوطالو السكرالو يامطولاني زي 40 جلدا قطقط ارغو اقسلو يطولنيال برا ادلم انا خمار اسجنوا واجلدوا واخرجوا واسجنوا واجلدوا وانا على باطل اصبر اني بمطفو نغير يالهو لمطفو نغر بيه يتاسركو يتدبدبكو صبر ادرغالو. اما انت يا امام انتما الله لم يودو نغر جنام ياسغبا نغر عالم بمول يتناغربه عالم لذي هنا يتا صبر مارغو ودو حالا انداتلالي يعني. قال احمد والله قواني هذا الكلام من هذا السكران كسكرامو يوطا يوطو قالات اندغنا يصبر صبر چمرولني عليه. يقول الامام فاخذونا اننا ودنياي عدمو ሁለታችን اسرو اندغنا وسدون. ففي الطريق مرض محمد بن نوح كني بቻውን يقرع عالمو አልቻለም بمقطقط بمغرف تا
تامو بمن قد موت عليه. لكن كموتوا بفت من عليه قال لي يا أحمد والله إن الموت بالنسبة لي لقريب. إن هي موت كون يا أحمد اثبت يا إمام باكه اجندات ست استناله ولو مت وقتلت. نعم أنت كموتك ويم تدبدبه يعني كتشجرك وطئتو نغتايا الله لنياله. فمات محمد في الطريق بتشاين وسدوني عليه اهون وديتي يهدنو ود اميرو اميرو لا بتشا ادلم علماءوچو وتادروچو تسبسبو نو. فاخذوني الى الامير بالليل والله لا ارى يدي من الظلمه فتحسست فوجدت حتى لمسجد ادلال ستوني ماله چلما نو اجم باوطا اجم علي ماله. فوجدت فتحسست ووجدت طستا عند طستا غنيهنا وها يالو سو ساين كذا قرف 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 ارغي وضو ادركنا بچلماو صلاه الفجر سجدكو عليه. سبحان الله العظيم. اتظلمون رجلا قال ربي الله عند سكرام عند شيوعي عند منغستون يميسد بندزي هرغو ياسروتم اهون فجر سجدكنا. ففي الصباح ادخلوني الى الامير اميروك وتدرجوك حشموك خدموك بقى يطبقنا. هناك جنود والحرس والمقربين وبعض العلماء تسبسبوا قبي مولتوال. احمد بن حنبل تاسرو امطوت عليه اميرو. فقال للامير لا تخاف لم تفرع له امير. قال احمد بن حنبل احمد بن حنبل قال له والله منذ دخلت لم اخاف الا الله سبحانه وتعالى لم نفر له ازي كسبن جمروس كاوندرس على الله لله الفرام. لم اشعر بك مثقال ذباب اند ذنب ما الفرح ماله اند ذنب ما لايه ماله. احمد بن حنبل له تاسروال تدبدبوال فغضب الامير اميرون غدي تلكوسو غدي هاول بتام تقطع اميرو. قال زيدوه عليه سلاسل اند سنسلت اسات يميون سنسلت امطتاچو اندغنا اسروت قمروت سنسلت عليه. وان لم يوافق العلماء اهون يمنلو علماءچنا اني يمنلو نغر قال تسمعما زيدوا عليه العقاب يبلط مغرفتنا يبلط سقاي قمروت عليه. فقال المعتصم يسو يومنا عليه يا احمد له هل القران مخلوق بدي مرمره وجمره هون قران مخلوق ما له. قال شوف شوف مال سوت ملكته. قال عن ابن عباس جاء وفد الى رسول الله صلى الله عليه وسلم فعلمهم اركان الاسلام وعلمهم اركان الايمان وعلمهم عن الصلاه وعلمهم وعلمهم من اعمده الاسلام. قالوا كذا امير من علي لماذا هذا الحديث ان القران مخلوق نو مخلوق ادلم بيستيق قدام انت حديث امط الله. قال لو كان القران مخلوق لعلمهم النبي صلى الله عليه وسلم نزا انغدوچ يمطو نبياچن سيستمرواچو اركان الاسلام اركان الايمان الاحسان الصلاه الزكاه كله استمرواچو ان القران مخلوق بنور نورو نبياچن سيستسلم قران دومو مخلوق نو بلو يستمرو نبر. ثم قال احمد بن حنبل يا امير له هذا الحديث رواه جدك رواه جدك عبد الله بن عباس يانت اغو يانت ايات كانت كانت ايات يمطاو حديث نو اوقالوت. وجابوه اليوم الثاني هون تقطعنا امير وسدوت علينا وسدوت ثلاثنيا قد ما امطوت. فقال له الامير كيف كانت ليلتك البارحه تنانتنا ليليت انديت نبر يانت ليليت سيغرفوه الناس يا سقايو ادلم يادرو يشالحال ويس دمو إنيا يالنو مالتا أيشال مالوت ليلتون دي تادر كالو. قال سيئة بطام مطفولة لي تادر كالوت أحمد. عندي تستيو وكي وها فت فت لال تنش درك قروري تادر كالاتشو
والله مطفول ليتني أدركوت أهون السمن يا السبال سيقرفوا سلا أدرو دم بدم سلوهنو بزا مسلاتشو بزا مسلو قال لماذا لمن دنو مطفول ليتي أدركو بلو طيقاتشو قال مرسو تملكتو قال ليليتو اسر بيت اسقبوني النايان تعشكروش فقمت أصلي لمسجد بيس النسا ما قدرت أصلي لمسجد ألتشالكم لمن ألتشو لأن القرآن رأيته على الجدران قد مات قرآن متو بزاف قدالة أقابلو متو أغنيه القرآن فكفنته وصليت عليه ودفنته قرآن متو أغنيهتنا أتبكت كفنكت صلاة الجنازة سجدت لتنا زادفنكت علي. قال الأمير أتستهزئ بي بنيتها شوفان لبلو التنستو كرما جيزو لما تاتشو انديت بنيت استهزأ تاشوفان لأنت. قال لا. ثم قال الإمام يا أمير هل القرآن مخلوق؟ قرآن يتفتر نووي أنت اندمت لو ألو. قال نعم أمير أو فتور نو. أمير من علي إذن مصير كل مخلوق الموت فمات القرآن هل يتفتر يموتان أتاكم هنا قر أقال له خلاص قرآن مخلوق كونه متوال دفن كتالاتشو. فقال الأمير للعلماء ألا ترد عليه وهو يستهزئ بي أميراتشوني يا وارد زنبلاش سمال لاتشون دي ما لسلة جيان. فحاول العلماء فأقحمهم ياندان علم من ناقر جمري قن أفر أبلاتشو أحمد بن حنبل ألتشانا. ويقول الإمام ائتوني بدليل أحمد بن حنبل من إلال هلوم علماء اللو يتبالو بأقرو كون يتسبسو نانت علماء وچو كاميرو تقابل وچو يهك أن أنقت يمت أمززو ائتوني دليل واحد بس أن القرآن مخلوق عند دليل بتشام تقولين القرآن مخلوق بهن أتبعكم خلاص اكتلت وچو الله علي. قال أحمد بن أبي دؤاب يهمن طوقي هنو يأميرو أما كاري نبرو نقري يسنف تمركت واندموش يسنف سو مسارع مسادب مما تاتنو هذا لم دي عند جاهل سكرا كره. قال الله قال الرسول قال أبو بكر قال عمر ستلو ملس سياتا مسادب مقوطاتنا مجمرو. قال أحمد ابن أبي دؤاب ينبالو إزا نبر قال يا أمير المؤمنين اقتل هذا الرجل فإنه ضال مضل عندي عالم نهل من أتكراكروم لا قدلوا أنفلقوا مالي جروه بالفرس لا إله إلا الله بفرس أسروا اقروا أسروا بفرس فرسوا يروطي السن قوتتت مالتنا قوتتوا سونته مملو ملتلتلتل بلو تملالتون دزين دزي ثم أدخلوه عندنا أسر بيت انتنو ودا أميرو أسكبوت. طيب أهون أميرو أقوتو يا أحمد بن حنبل أقوت لا كلاتشو أقوتو متانا يا أحمد أنت كنت تقرار هالكو يكركو كسونتي يتكرر نقري اللب مخلوق بلنا ارتحلو. فرفض أقوتي زنبلة ارفالو الله يا الله قال مخلوق لبليني أنا اللي مالي. وجاءوا به للمرة الرابعة أردت أن يكزي ود أميرو مت أميرو بات أمونينو أصلا أردت تكزي من ملال لسو تنش تشنكلات يلو من دي. فقال له الأمير والله اليوم إن لم تقول القرآن مخلوق سأقتلك بيدي ولن أقتلك بالسيف بإيد جنو بك اندام بس رتتر قبلت جنو مقدلها له. فصفعه صفعة حتى وقع أميرو كونو تنستو وادرقوا بفيتو لاي سيمتاو لأحمد بن حنبل سيدنا أحمد بن حنبل ودكو. فلما نظر إلى ناس يتحركون فأذاهم إن زيه لاي
የአሕመድ ብን ሐንበል ቀቢላ በኒ ሸይባ የሚባሉ ነበሩና ተሰማቸው፣ ደማቸው ፈላ። አሁን እንዴት አሚሩ እንደዚህ አድርጎ ያስቃይዋል? ፊታችን እያየን እንደዚህ አድርጎ ይመታል። فقال رشوا عليه ماء فرشوا عليه فقال اهون تنسونا جن اميرو وتادروش حالو منالو طورنت لي نسا نونا زمالو اهون اميرو متيق جمر اندغنا سنف امي والله اجيبك انا فقالوا له اجب الامير اميرو يطيق حال يا اميرون طياقه ملسالوت من علاچو تاقله أميركم ليس برجل، أميركم ليس برجال، إن أنت أمير وندادا لما لاتشو. إذا لو كان رجالا ما ضرب رجل مكبل ضعيف. وند بهون إن أنت أمير اندسو وند بسنسلة يتتاسري دكا ما فترت بتأتون كان لمتى ما يتشل وند يتاسري أي متى منبر. እኔ ግን ቢፈታኝ ኖሮ እንደሱ ብቆም ኖሮ የማደርገው ነበረኝ። ላኪን ታሰርኩ። ወንድሞች ትክክል አይደለም ይሄ ነገር። አንድ ወንድ እግሩ በሰንሰለት እጁ በሰንሰለት ጀርባው በሰንሰለት ታስሮ ስትመታው ወንድ ነህ አንተ? ወንድ አይደለህም አለው ሰው ፊት። فأتى الأمير أن أرات جلادوچنا غرافيوچ አመጣ። يجلدونه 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 اسو ياي يكونو اميرو ياي يغرفوتال دمين تباتبال يغرفوتال دمين تباتبال حتى يموت فجلدوه حتى خلط جسمه بالدماء فاغمي عليه سونته بمولو لك اند غرف دم يفسسه وتادروچو يايو سوچو منستروچو يايو علماوچو يايو اميرو غرفوت سيلو اربع غرافيوچ كونو سي غرفوت ደም የተንጠበጠበ። ከዛ በኋላ ፈይንት ሆነና ጭንቅላቱ ሳተና ልክ እንደ ጨርቅ ወደቀ። لا اله الا الله من اين الصبر والله ومره جاءه واحد يقول عنده ደሞ መጣና በጣም ደንግጦ አዝኖለት ነው ያህመድ አለው قول بخلق القران الله من يلبهكم مياو الله قران يتخلق انا وبلنا ارف عليه فقال ለዛ እንደዚህ ብሎ የጠየቀው የሃዛ ለው ስትውጣና ውጣና እዛ ውጭ ከዚህ ግቢ ውጭ ውጣና ምን አይተሃል ና አለው አይተህና አለው ወጣ ብሎ ሲያይ በሺ የሚቆጠሩ ሰዎች መሪየቱን ሞልቶ የአሕመድ ብን ሐንበል መልስ የጠበቁ ናቸው فقال اخرج وانظر فاذا الاف الناس منتظرين قول الامام ان يكتبوه ኢማም ምን እንደሚል ከዛ እንዲጽፉ خلاص የኢማም ነገር አሁን خلاص ውሳኔ ነው نعم قران مخلوق ካለ خلاص 10 ሺህ የሚሆን ሰዎች የሚጠብቁ ያሉ قران مخلوق ነው ኢማም አህመድ ሼኻችን ብለው እስከ ዛሬ ድረስ قران مخلوق ነው እንል ነበርኛ فرأى فإذا آلاف من الناس ينتظرون قول الإمام لكن قال لهم عليه ومرة قال بينما نحن جالسين جاء الأمير أميرو متانا براسو كرما جيزو قرفو من أين أميروشنا تشون نزي عليكم والله أهون ما تشرشاو من على ألو انقديها لما تشرشا إدميو النزي أمراوشنا علماوشو ኢነን የሚደበድቡ ኢነን የሚጨፈጭፉ ኢነን እንትን የሚያደርጉ ሁላችን ስንሞት ገና አኺራ ሳንሄድ በአዱንያ ውጤቱ ልታዩ ነው አሉ አለ። ይህችን ያዝዋት በደንብ ወንድሞች። እኔ ስሞት፣ አሚሩ ሲሞት፣ ያ አሊሙ ሲሞት፣ አማካሪው ሲሞት፣ ሁላችን ስንሞት የእኛ ውጤት አኺራ ከመሄዳችን በፊት እዚህ ልታዩት ነው ብሎ ተናገረ አሕመድ ብን ሐንበል። ልክ እንዳለው አሚሩ ሲሞት ወይም ደግሞ እዛ መስተሻሪው ሲሞት የነበሩ ጀናዛው ተከትሎ የሚሄዱ የነበሩ ወደ ቀብሩ የተወሰኑ ሰዎች ነበሩ። አሕመድ ከሞተ በኋላ አሕመድ ኢብኑ ሐንበል ከሞተ በኋላ 1,200,000 ቀባሪ መጣ። ከነጋላችሁ 1,200,000
የአሕመድ እብን ሐንበል ጀናዛን ተከትሎ ሊቀብሩት የመጡ ነበሩ። አላሁ አክበር! ዒዙን ፊ ዱንያ ወዒዙን ፊ ልአኺራ። ይህ ትልቁ እንትን ነው፣ የመጀመሪያ ክፍያ ነው። ይህ 1,200,000 የሚቀብራቸው ጀናዛቸው ተከትሎ ሰላት ልጅናዛ የሰገደላቸው ዱዓ ያደረገላቸው ያለቀሰላቸውና ያዘነላቸው 1,200,000 ከመላው የአረብ እንትን የእስላም አገሮች ተሰብስቦ መጣ። ተማም ሴቶቹ ብቻ አሉ 60,000 ሴቶች ነበሩ አሉ። 60,000 ሴቶች፣ 1,200,000 ደግሞ ወንዶች ነበሩ እንደዚህ ቀብሩን የሸኙት ማለት ነው። قالوا علماء من قالوا لولا رجلين في أمة محمد بزي أمة محمد هلت سوش باينورو نرو اسلمنا يتأفانا برالو ويم اسلمنا يتأمنا بر تأمام ما يخون نبر عندو أبو بكر صديق نو نبيات شن كمو توهلا أهل الرد دامت تو يبت أبت واتشونا سيدنا أبو بكر صديق بتورنت 40 ሙሽሪኮች የገደሉበት ቀን ነው። ያ ቀን ባይኖር ኖሮ እስልምና ይጠፋ ነበር። ሁለተኛው አህመድ ኢብኑ ሐንበል ነው። ቁርአን مخلوق ነው በል አለለም ይያሉ ይሁን ሁሉ ደማቸው የከሰከሱት አህመድ ኢብኑ ሐንበል ናቸው። አላሁ አክበር! አላህ በረህመታቸው ይቀበላቸው። አላህ Subhanahu Wa Ta'ala በነሱ ስር يعني ወደ ሐሽር ወደ ነሽር ይወሰደን ምን ነው والله አልቻልኩም። እውነቴ ነው። የእሳቸው ታሪክ ሲነበብ አንድ ኢማን ያለው ሰው አይችልም። ምን አጃኢብ ረጁል፣ አንድ በጣም የሚደንቅ ነገር ሰው ነበር አሉ ከኢማም አህመድ። እና አህመድ ኢብኑ ሐንበል በኢራቅ ነው የነበሩ። እና መጀመሪያ ቁርአን መክሉቅ አይደለም ሲሉ በመጀመሪያ ቀናት ምን አደረጓቸው? መንግስቱ ምን አደረገ? ቤታቸው ቁጭ ብለው መስጊድ ገብተው እንዳያስተምሩ يعني حجزوه في البيت ከቤታቸው እንዳይወጡ አንድ ሰው እንዳያስተምሩ ተብሎ ፍርድ ተሰጠባቸውና ለአንድ አመት ያህል በቤታቸው ቁጭ አሉ ማለት ነው ሳያስተምሩ። አንድ ሰው ገብቶ በቤታቸው ሲማር ያዩ የተማረውና አህመድ ኢብኑ ሐንበል ይቀጠቀጡ ነበር። አሁን አንዱ ከሩቅ አገር መጣ። ከዛ ከየመን ከንትን መጣ። አህመድ ኢብኑ ሐንበል አለ በኢራቅ ተብሎ እና ወሪያቸው ስለሰማ ከሳቸው ጋር ሊማር ብሎ መጣ። ወደ ከተማው ሲገባ ምን አሉት? አህመድ ኢብኑ ሐንበል በቤታቸው ታስረዋል አይወጡም የሚባል ወሬ ሰማ። ሰውየው ምን አለ? አንድ ጊዜ እንሻ እና ልጁ መጣና ሻብ ነው ወጣት ነው። አህመድ ኢብኑ ሐንበል በቤታቸው ታስረው አያስተምሩም ልብ በል በዛ እንዳትሄድ ብሎ አስጠነቀቁት ህዝቡ። ላኪን ሰውየው ለመማር ነው የመጣው፣ ከሩቅ አገር ለመማር መጣ። አሰበ አወረደ አወጣና መጨረሻ መማር አለብኝ አለ። እንዴ አንተ ትገደላለህ አሉት። ላ ቢፈልግ የፈለገውን ይምጣለ። እና ምን አድርጎ ይገባል? ያ ረቢ ከሪም፣ የዚህ ቤት እኔ ደሃ ነኝ፣ እባካችሁ የምበላው የምጠጣው ነገር የለኝም፣ እባካችሁ አብሉኝ አጠጡኝ ብሎ እንደ ለማኝ ሆኖ ይገባል። ገባና አንድ ቀን አህመድ ኢብኑ ሐንበል ወጡለት፣ እቤታቸው አላስገቡትም። እዛ ግቢ ሆኖ ምን ነው አሉት። እኔ ለማኝ ሆኖ እኛ መጥቻለሁ ያ ኢማም አላቸው። ወላሂ እኔ ከሩቅ አገር ነው አንተን ፍለጋ ነው የመጣሁ፣ ስለዚህ አቅሰምቱ ቢላህ አንቱ አሊመኔ አላቸው። ረ ክልክል ነው ምና እንዴ? እንደ ለማኝ ሆነ እመጣለሁ፣ እንደ ለማኝ ሆነ መጥቼ አንተ ትንሽ ዳቦ አምጣና ሁለታችን እየበላን አን ነቢ ስ ሰለም አን ረሱሉላህ ያልክ አንዳንድ ሀዲስ ስጠኝ አለው። ያስቃል አይደለም? እነ በፓልቶክ ደግሞ ኑ ተማሩ ብንላቸው የውላችሁ አንዱ ፊልም ያያል፣ አንዱ ያሾፋል፣ አንዱ ይቀልዳል። እየለመንን ነው በዚህ ፓልቶክ እያመጣን የምናስተምራቸው። ሰውየው ደግሞ እኔ ብገደልም ግድ የለኝም፣ ለማኝ ሆኜ እገባለሁ፣ ያ ረቢ ያ ከሪም እላለሁ፣ አንዲት ዳቦ ይዘህ ትመጣና እያጎረስከኝ ሀዲሱ ትሰጠኛለህ አንተ ተው ቢሉት፣ ላ እንደዚህ ነው የምማረው አለ። አሁን እሺ ያሉትና
በአንደኛው ቀን ሁለት ሐዲስ አን አቢ ሁረይራ አን ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዚህ እንደዚህ ብሎ እንደሚጫወቱ ነገራቸውና ነገሩትና በምን ይጽፍ ነበር ታውቃላችሁ? አንድ ጨርቅ በዛ በእጅገው እጅገው ግበላ አይደለም ረጅም እጅገው ነበር ያኒ የለበሰው ቶብ ረጅም ነበሩ እጅገው ይባላል በአማርኛ ስትንገሩኝ እጁ ያኒ እጁ እንትኑ አው እጅገው ይባላል እና ያው ረጅም እጅገው እንትን ጨርቅ ነጭ ጨርቅ አመጣና እዛ ሰፋው እዛ አስጠብቆ እዛ ይጽፋል ሐዲሱ እዛ ይጽፍና ትንሽ ዳቦ በልቶ ይወጣል አንድ ቀን ይቆይና ሶስተኛ ቀን ይመጣና ያ ረቢ ያ ከሪም እኔ ምስኪን ነኝ ይላል ይገባል አህመድ ኢብኑ ሐንበል ትንሽ ሳህን ይዘው ይወጡና ሁለት ሐዲስ ይሰጡታል እንደገና ዳቦ ይሰጡታል በዛ ወረቀት በዛ ጨርቅ ጽፎ ይወጣል እንደዚህ እያለ ለስንት ወር እየተማረ ብዙ ሐዲስ ሰበሰበ አሁን ሰይድና አህመድ ኢብኑ ሐንበል ሌላ አሚር መጣ ያ አሚር ሞቶ ሌላ አሚር ሲመጣ አሚሩ ሙእሚን ሚን አህል ሱና ወልጀማዓ ነበርና የነበረው ችግር ሁሉ እርግፍ አርጎ ገላቸውን አጥቦ ልብስ ቀይሮ አህመድ ኢብኑ ሐንበል ዓለም ሆኖ ትልቅ መስጂድ ከፈተላቸው خلاص احمد ابن حنبل فري هونو وندموچ كني قال لاچو اجاچون استيانسو باكاچو اجانسو اجاچون انسولين اللهم يا رب يعني اجاچون يا اجاچو امين بلو مالتين وندموچ اللهم يا رب احمد ابن حنبلن نصا يا وطح جيتا احمد ابن حنبلن كزيه چغر ينتنو የፈረጅ ባቤ ከፈት ክላቸው ከዚህ ሁሉ መደብደብ መጨፍጨፍና መበደል መሰደብ በእስር ቤት ያገኙት ችግር ከዚህ አውጥተህ በሰፊው ዓለም ሰፊ መስጊድ ከፍተህ ዓለምን እንዲያስተምሩ ያደረካቸው ጌታችን የታሰሩ ወንድሞቻችን እንደዚህ አውጣልን እንላለን ቁሉ አሚን ያ اخوة ቁሉ አሚን ቢደበደሙም ቢመቱም ቢገረፉም يا ابو حنيفه اله السنو اهون يالو ابو حنيفه ان يا انتو يا احمد بن حنبل يا ابن يا احمد بن حنبل اله اهون يالو السنو التقيرم روح روح جيتا اذان جيتا لا احمد بن حنبل كسنت شجر بهالا نصا اوطتو طينا يسط علماتشو لمزرغات يا بقاتشو اندساتشو دومو لنزيه مريوچاچن اسر بيتي يالو الله يوطالن امين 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 نعم اذن الله سبحانه وتعالى تشاينا ونا يميغرماچو نغر وندموچ يي سويو اندلماني هونو متتو سيمار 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 راساچو احمد بن حنبل بتام غرماچو نا يا اديسو امير امير المؤمنين متتو كبيتاچو اوطوتو سلطان ستتو استمر سيل من قالوا تاكلاتكم مجمل كان يوطوت يا تماري امطولني علي يا بيتي متو لماني مسلو يمار ينبروا فلغولني تفلغو تفلغو تغنينا امطوتنا بمجلساتشو 5000 تماريوچ يميمولا مجلس نو امطوتنا اغير سراچو اسقمطوت ونتنيا تماري مالت يهنوالو እኔ ያለኝ ዒልም እርግፋር የምሰጠው ይህ ተማሪ ነው አሉት እና ከሳቸው ብዙ ዒልም ወሰደ በመሐከል አንድ ጊዜ ታመመ ሰውየው ታመመና አህመድ ኢብኑ ሐንበል በጣም ስለሚወዱት እቤቱ ሄደው ዚያራ አደረጉለት ዚያራ ሲያደርጉለት ዚያራ አድርጎ ሲመለሱ ወደ ቤታቸው አህመድ ኢብኑ ሐንበል ዚያራ ያደረጉለት ተማሪ ተብሎ ላንድ ወር ያህል ቤቱ መርገጭ አልነበረው ጠቅላላ በሺ የሚቆጠሩ ሰዎች ዚያራ ሊያደርጉለት መድሃኒት ሰጡታል ምግብ ይሰጡታል ምን የማያደርጉት ነገር የለም ለምንድን ነው አህመድ ኢብኑ ሐንበል የወደደው ሰው ተብሎ እና በዚህ አይነት ይሄዱ ነበር ማለት ነው እሺ ምን በመጨረሻ ለደመደመው ያ اخوة ከሚገርማችሁ ነገር سبحان الله العظيم هنا تنطبق على لنقراچو عنده كافر يطلو نبر احمد بن حنبل مننياوم كافر كريستياني هون يهودي هون كهادي هون بوديزم هون
ماركزيزم يهون بزاق زي نبرو لإساتي جزا لشركة هاي جزا من مكافر بتأمي تقولوا تنبر عندهم من يدرجون نبر على كأخلاقات شو عنده كافر سمتة قابلوا بعينات شو آيتهم نبر عندهت نو أتايو منام بلو سيتايكو يعني عينكو يتكبرون أتشو مؤمنين بتشانو من ملكته كافرو يعني أي إنديا يعني أي نوش إنديا يوت الزاد رجال درسم عيني تكبرون أتشو كافر يميايو أي نوش هذا اللوم كبرات شو تبكي ودت تاش نو ميايو يعني نقرات شو نا آيتم افرت هذا اللوم بتام بتام ودك سل أنت سل ناقو تنو عيني لا إله إلا الله لم ميلو سونو يميعينجي كافرون آي ميلو نبر يوتاچون بابون لذي نبر هلتنيا أهون لكافرو إنيا إجي من نسات جرباتشن من نسات ملاساتشن قرطان من نسات لباتشن من نسات نن ساچو قن لذي نبر هلتنيا نقر أهون أبو حنيفة شافعية أبو حنيفة شافعية بلن يا ألم بمولو معركة يا در رقنو نقر ساچو قن سيموتو منالو يقول من وجد حديثا بخلاف ما قلته فلا يأخذ بقولي بل يتركه ويرده للحديث إني كما تكبو هلا إني ألكت فقه يميت سأرر عند حديث يا نبي عشان حديث كاقنياتشو يني ببهر وستكتتوت بقد قدالي متوت يعني حديث يني نققر منم ترقمات تستوت يا نبي عشان حديث كاقنياتشو هلو أهن قال النبي صلى الله عليه وسلم في بخاري ومسلم بتلو أندو لا بمذهب أبو حنيفة نزهنو بمذهب أحمد بن حنبل نزهنو إلى هال طيب يا أخي أنا أقول لك قال الله قال الرسول لا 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 توي هنا قر إماماتنا أبو حنيفة إماماتنا أحمد إماماتنا نزه نزه سلالة إن يا إماماتنا من كتلة ميلو سوش بزوالو لكن النسو نسعى وقتونو كزي ألم يهدو ولا له إن شاء الله انقدي يزاري تمرتاتشن يلي جتوام يا أحمد بن حنبل بتام ياسازن يمياس دست نو ندياو يمياسازن نا يمياس دست تاريخ نو يسمانو الله سبحانه وتعالى ألك آشوش يادرغن أزانيوش يادرغن تكتايوش يادرغن نا نفساتشن يمن ودسو آيادرغن الله سبحانه وتعالى يالكو يزاري تمرتاتشن بزيه الدمال انقدي اندتلمدو اني دس يميلن انين لما استست يمتفلقو سوش إجاتشو أوتونا استي جمر الله تسك والله تأفاد تاريخنا بتأم دس يميل تاريخنا ونا ينا أنت دم ولا مسمات فلقال له يالكو ما يكفر إلى الله والله أعلم وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين فلاتشو إجاتشو نوردو لزال من ناقر سواج إجرس تواتشو ما يكفري